مرحبا بكم تلاميذ ترون كومان في حصة جديدة دائما في درس لاغيتميتيك دون لونسومبل ان. في هذه الحصة غادي يكونوا تمارين خاصة بلا ديفيزيبيليتي، ولمن فاته شرح هذه الفقرة من الدرس رابط الحصة الماضية غادي توجدوه على الشاشة. نبدأ على بركة الله. أقرأ التمرين ونعطيكم واحد البتيت انديس وحاولوا من خلال هذاك الانديس تخدموا التمرين. Soit A un nombre entier naturel. Montrez que A est égal 7 fois 5 exposant 1 plus 5 exposant 1 plus 1 est divisible par 12. La même chose pour le B. نبينوه divisible par 17. كلنا عارفين باللي إلا كان عندنا le produit de deux puissances ayant la même base, on garde la base et on additionne les exposants. صحاب العربية من كيكون عندنا جداء قوتين لهما نفس الأساس كنحتفظوا بالأساس ونجمعوا الأسين. هذا هو الاستعمال اللي بزاف كنديرو كنا كنديرو في الكوليج. باغ كونطخ دي فوا كنحتاجو في لو سونس انفيرس، بمعنى كيكون عندي واحد العدد باغ اكزومبل 4 اكسبوزون ان بلس 3، نقدر في هذه الحاله نديكومبوزي هاد لا بويسونس اون برودوي دو دو بويسونس. جوغي 4 اكسبوزون ان فوا 4 او كوب. يعني بعض المرات كنستعملو هاد الخاصيه نتاع جداء قوتين لهم الاساس في لو سونس المعاكس، بمعنى كتكون عندنا اون بويسونس et on décompose cette puissance en produit de deux puissances. هاد اللقطة غادي تستعملوها في الاكزرسيس 3. نعطيكم 4 دقائق للمحاولة للسؤال الأول. حاولوا واخا ما توصلوش للجواب peu importe، ولكن على الأقل ديروا شي محاولة في لا كيستيون 1 مدة 4 دقائق على بركة الله. الآن حاول توقف مشاهدة الفيديو وخذ 5 دقائق ورقة وقلم وحاول تفكر في التمرين باش تستفد أكثر من متابعة الحل، وبعد ذلك استأنف مشاهدة الفيديو لمتابعة الحل. Alors على بركة الله نبدأ التصحيح. Soit n un nombre entier naturel، طلبوا منا نمونطريو باللي A est divisible par 12. إلا خدينا هذاك العدد A qui est égal à 7 fois 5 exposant n plus 5 exposant n plus 1، شنو نقدروا نديروا أسامة لهذا المثال A؟ الهدف هو نبينوه divisible par 12، يعني في التالي شنو خصنا نلقاو؟ وي أسامة؟ وي مسيو. شنو خصنا نلقاو في التالي باش نبينو A divisible par 12؟ واه لمن خصنا نوصلو؟ مسيو خصنا نوصلو بلي A est égal à 12 كا. تري بيان، خصنا نوصلو نبينو بلي A égal à 12 كا، بمعنى بحال نفاكتوريزيو الA ب 12. نبينو A égal à 12 fois quelque chose. par exemple sera K. إلا وصلنا لهاد العلاقة معناتها A راه divisible par 12. واش تقدر نتايا تعمل لينا A سي أسامة؟ وي مسيو. يلا كي غادي نديروها. مسيو 7 fois 5n 7 fois 5 exposant n plus plus 5n fois 5. 5 exposant n fois 5 exposant 1. لاحظوا شنو دار ديك 5 exposant n plus 1، فرقها 5 exposant n fois 5 exposant 1. Puis on a un زيد facteur égal. commun qui est 5n. هو عندنا دابا واحد العامل مشترك، واحد الفاكتور كومون اللي هو 5 exposant n. كاسكون نوغا إلا عملنا 5 exposant n facteur de quoi؟ de 7 زيد plus 5. 7 plus 5. Très bien. Ou 7 plus 5 est égal à combien? Qui est égal à 12. Est égal à 12. On aura 12 fois 5 exposant n. On va remplacer 5 exposant n par un entier k, tel que k appartient à n. On peut nommer ça k, puisque c'est un entier naturel. Il est mis k, donc qu'est-ce qu'on aura? A est égal à combien? C'est égal à 12k, tel que k appartient à n. Donc A est divisible par 12. صافي وصلنا لداك الشيء اللي بغينا، بمعنى A est divisible par 12. Donc A est divisible par 12. Passons maintenant à la B. Mademoiselle Dua, tu peux faire la B. B est égal 3 exposant n plus 2
plus 8 fois 3 exposant n. الهدف هو نبينوه ديفيزيبل باغ 17. خصنا نعملوه في التالي ب 17. يلا اش غادي دير؟ B égale 3n fois 3 exposant 3 2 exposant n fois 3 au carré. plus fois 3n. نعملو ب 3n. نقول لها 3 exposant n ولا 3 puissance n. ما تقولهاش 3n حيت 3n ها هي. هذه سميتها اما 3 exposant n ولا 3 puissance n. On aura 3 exposant n facteur de quoi? De 8 plus 3 exposant 2. يعني 3 au carré plus 8. 3 au carré شحال هي؟ 9. 9 و 9 plus 8 شحال هي؟ 17. Donc on aura b est égal à 17 fois واحد le p par exemple la k. يعني on va nommer ça p ou la k. On aura b égale à 17 fois k. Tel que k, comment il est, appartient à n. Donc, b comment il est? Et Divisible par 17. est divisible par 17. Très bien. Est-ce que vous êtes d'accord avec les deux réponses? Oui. يلا نديرو شي نظرة على داكشي اللي دارو لي زيليف. دونك بالنسبة ل A إلا يسايي فاكتوريزي بحال هنايا. شكون بعدا مول هاد الورقة؟ Monsieur Ilias. Alors Ilias, donc il a factorisé directement par 5 exposant 1, c'est juste. C'est juste, très bien. Une bonne réponse. شكون مول هادي؟ Monsieur Diali. هاد الورقة ديال ليلى جو كخوا Oui, ياك؟ monsieur. Donc il a factorisé par 5 exposant n, facteur de 7 plus 5. Donc il a eu 5 exposant n fois 12. Il a nommé 5 exposant np. Il a eu 12p. Donc a est divisible par 12. Rien à dire. C'est bien.